عليه وسلم. الحادي عشر قد تكيسان أتبا صلاة الرّ. الجلوس بين السجدتين. جدو سجود لماني تاو. الثاني عشر. قرأوا الجنة تاو تاو تناتو أتبا. لميزان. الطمأنينة فيه. كيسما تنا كيستي طمأنينة قد. الثالث عشر. بسديسان تبينان تجنو جديو. نموما قبانو يسودا هاي. ها جي. التشهد الأخير. تشهد بودات. الرابع عشر. ودابريزان. القعود فيه. القعود تاو فيه أي لأجله. أكل كرني. إساجة تاو. تشهد كيس تاو أدون تين تشهدني كما جيدا خنا جارمة كبادة دي. كيس تاني جتوا أدون تين أي لأجله. تشهد أبجت تاو. إساجة تيزامي. وني تيجي إسا كراو ديم دامي. الخامس عشر. ودشنيزان. الصلاة على النبي. الصلاة فاروق الجلاس رحمة جنان على النبي نبي محمد الرد صلى الله عليه وسلم. أيه. فيه أي بعده. أنا كنا قولين أي بعده تشهود بوده أي بعده ما نبي فيه يوجد التحيات جتري اللهم صل جتري لله قالت أما على النبي فاجتها أكسب والكيزة تكاولك جتون تو تنيدي فيه جتون أي بعده إيجا صلاة على النبي إيجا سجودك أرافي بودا جتون. السادس عشر. السادس عشر قد جيزان. السلام. السلام سلام مجتودا. السابع عشر. قد تربيزان. الترتيب. تواتا نوفو. فصل. جدو أتبالي خنا تواتا نوفو. جدو أتبالي بنخنا تواتا نوفو.